ملتان جو جنازہ پئے پڑھدے ہاسے تے گرمی دا موسم ہا تے وݙے آدمی آ وچ پھاتھن جی۔ او جنازہ امام صاحب شودا مخلص ہا، نیک، دعائیں ساریاں پیا پڑھدا ہا وچ جنازے دے۔ حدیث آلیاں ساریاں چار پنج چھی دعائیں پئے وچ آ ونڄن، ساریاں میں پڑھ چھوڑاں، برکت تھیسی، میت دی بخشش تھی۔ کترا گرمی تاں ہائی، ݙوپہریں دا جھٹا ٹائم ہا، دھپ لڳی۔ سلام جو پھیرے سے نا، پچھوں ہک وݙا بندے، پچھوں بندہ زور نال پچھوں رڑیے۔ او آکھیا، ہیں مولوی صاحب، ایکوں اساں مارے۔ ݙیکھو، میں پچھوں کہ، میں کہ خان صاحب، تیں کائنی مرݨا۔ اے تاں میرا پیارا، آسن قبراں تے پوسن خبراں۔ خبر ہے تیݙے میرے نال کیا تھیوے۔ توبہ کر، توبہ کر، ݙر اللہ کنے۔ او ونڄ ݙیکھ، اوݙے کمان سیرے دے علاقے۔ میں ݙیکھ آیاں، اتھاں قبرستان ہا پراݨا تے او سی پیک the road نواں بݨیندے پئن۔ اڄ کل روڈ پئے بݨدن ملک اچ زیادہ۔ پراݨا قبرستان ہا، پچھوں روڈ جو بݨائے نے تے او تلے قبرستان آوݨ لڳ ڳئے۔ علاقے دے لوک جمع تھئن، یارو اتھاں روڈ نہ بݨاؤ، ساݙے پیو ݙاݙے دیاں قبراں ہن۔ انہیں آکھیا یار مجبوری ہے، اساں تاں ہݨ مجبوری کنے بݨاوݨے روڈ، تے ساکوں ایویں حکم مل ڳئے۔ کوشش تاں کریندے ہیں جو قبرستان دے اتے نہ بݨاؤں، لیکن او مجبوری ہے، اے ہݨ ایݙے اوݙے نہیں تھیندا۔ انہیں آکھیا اچھا ذرا تھوڑا جیہاں ساکوں ݙو چار ݙینہہ اجازت ݙیو، اساں قبراں کھلیندے ہیں، اپݨے پیو ݙاݙے کوں اساں ٻی جا تے منتقل کریسوں۔ خدا گواہ ہے، میکوں سنگتی ݙسے، کئی قبراں جو کھولیاں نے، اللہ دی قسم وچ بھا پئی بھڑکدی ہئی۔ لوک قبراں سٹ کے بھڄ ڳئے۔ کنہیں بندے دے ہتھ سڑ ڳئے، کنہیں بندے دے منہ سڑ ڳئے، بندے ہسپتال ڳئے پئن، ڈاکٹر علاج کریندن، علاج کارگر نہیں پیا تھیندا۔ اور میکوں ݙسے نے اتھاں ہک فقیر دا حال، ہک مسکین دا حال ݙسے نے، جیڑھا مسیت وچ بانگاں ݙیندا ہا۔ اساں بانگ ݙیوݨ والے بندے کوں اپݨا ملازم سمجھیندے ہیں، اپݨا نوکر سمجھیندے ہیں۔ مسجد دے امام دی عزت نہیں سے کریندے، انہیں کوں بیکار سمجھیندے ہیں۔ مگر اسے مسجد دا بانگا ہا، پاݨی بھریندا ہا، لوٹے بھریندا ہا، صفاں وچھیندا ہا، مسیت ٻہاری ݙیندا ہا، صفائی کریندا۔ او بانگے غریب دی قبر اتھائیں آئی۔ بانگے دی قبر جو کھولی نے، قبر پھلیں نال بھری لاتھی۔ میݙے پیارے، سدا اتھائیں نیوے راہوݨا۔ چند روزہ زندگی، پھوک نکلسی، دیر نہیں کریندے۔ ساری زندگی محبت کرݨ دی بیوی وی آہدی ہے، جلدی چا ونڄو، میکوں ایں کنے ݙر لڳدے۔ خبر ہے تیݙے میرے نال کیا تھیوݨ والا ہے۔ کہیں ویلے ٹائم کڈھ، قبرستان پھیرا مار، ݙیکھ تاں سہی کیجھے کیجھے لوک ستے پئن۔ عالم ستے پئن، بزرگ ستے پئن، ولی ستے پئن، زردار ستے پئن، سردار ستے پئن، بادشاہ ستے پئن، صدر وزیر اعظم ستے پئن۔ اللہ کنے ݙر، خبر ہے تیکوں میکوں جنازہ، قبر، کفن ہی نصیب تھیندے یا نہیں تھیندا؟ ہاں، کئی بندے پاݨی چ لڑھ ڳئے، لاشاں تک نہیں ملیاں۔ کئی بندے سڑ ڳئے، انہیں کوں جسم دی ٻوٹی نہیں ملی، ہݙی دا ٹکڑا نہیں ملیا۔ اللہ کنے ݙرو، توبہ کرو، استغفار کرو مسلمانو، بڑا نازک معاملہ ہی وے۔ دعا کر اللہ تیری میری دنیا سوہݨی بݨاوے، آخرت ایں کنے زیادہ سوہݨی بݨا۔ اللہ زندگی ݙیوے، اسلام والی ݙیوے، موت ݙیوے، اللہ ایمان والی ݙیوے۔ پاک محمد دا کلمہ پڑھدے پڑھدے موت آوے، اللہ دی قسم ہے موت آسی۔ نبی سئیں فرمایا، دخل الجنۃ، تیرا ٹھکانہ جنت بݨ ڳیا۔ سچ ہے؟ زور نال نہیں ٻولیندا۔ اللہ تیکوں میکوں آخرت دی فکر نصیب کرے، اتھوں دی تیاری دی توفیق عطا کرے۔ میرے پیارے دوستو، تساں انہیں مسائل دے اتے جھیڑا جھگڑا نہ کیتا کرو، اختلافات زیادہ نہ کیتے کرو، مسئلہ سمجھو، باقی جیویں تہاݙا دل آکھے اونویں کرو، لیکن ایں نہ آکھائے ساکوں حقیقت کہیں نہیں ݙسی، اساں تہاکوں ݙس ݙتی ہے۔ تساں حضرات جیڑھے اتفاقی مسئلے ہن، انہیں تے چلو عمل کرو، نماز تاں پڑھو، روزہ تاں رکھو، ݙاڑھیاں تاں ودھاؤ۔ سارے ݙاڑھیاں منوائی ٻیٹھن۔ نوجوان، چٹی ݙاڑھی والا بندہ ݙاڑھی کائنی ہوندی۔ اونویں آکھدے میکوں نبی نال وݙی محبت ہے، وݙا عشق ہے۔ عشق ایویں ہوندے؟ تابعداری ایویں ہوندی ہے؟ تابعدار بندہ تاں، جیڑھا بندہ حبدار ہوندے، تابعدار ہوندے، فرمانبردار ہوندے، پیروکار ہوندے، او تاں تلاش ودا کریندے رہندے، میرے آقا دی سنت کیا ہے؟ میرے آقا دا طریقہ کیا ہے؟ میرے آقا دا انداز کیا ہے؟ جوان جو چادر پئی ودا ہا تے نبی سئیں ݙٹھے رنگی ہوئی چادر، آپ نے فرمایا، میاں اے کیا؟ عورتیں والے کپڑے پئی ودے۔ ساݙے دور دا بندہ ہووے ہا، تاویل کرے ہا، نہ سی نا، اے ایں نہیں تے اوں نہیں تے فلاں، کرے ہا نہ کرے ہا۔ لیکن عاشق صادق بندہ ہا، سوہݨے نبی دا فرمانبردار ہا، صحیح حبدار بندہ ہا۔ بس گھر آئے، روٹیاں دا تنور ٻلدا پیا ہا، چادر لہا کے وچ سٹی اس، بھا اچ سڑ ڳئی ہے۔ واپس جو ول آئے تے سوہݨے نبی سئیں دی نظر پئی ہے۔ حضرت نبی سئیں فرمایا، اللہ دا بندہ، چادر دا کیا کیتا ای؟ یا رسول اللہ، بھا دے وچ سٹ کے میں جلا ݙتی ہے۔ آپ نے فرمایا، اللہ دا بندہ، جلاوݨ دی تاں نہ ہئی، اپݨے گھر والیاں کوں ݙیویں ہا جو عورتاں استعمال کرن ہا۔ عرض کرنے، یا رسول اللہ، جیڑھی شے تہاکوں پسند نہیں، میرے گھر وچ ہووے، میکوں ہی پسند نہیں۔ ایکوں محبت آہدن، ایکوں عشق آہدن۔ ایکوں تابعداری تے فرمانبرداری آہدن۔ اللہ تہاکوں میکوں نبی دا سچا غلام بݨاوے، پاک محمد دے نقش قدم تے چلاوے۔ تو میری ایہا آخری درخواست ہے کہ تساں حضرات اعمال صالحہ دی کوشش کرو اور سچے لوگیں دے نال رلو، اچھے لوگیں نال تعلق قائم کرو، اپݨے ٻچے کوں بری سوسائٹی کنے بچاؤ۔ اڄ کل بڑا فتنہ آیا کھڑے، بڑا عذاب آیا کھڑے۔ نوجوان نشے دے اندر مبتلا پئے تھیندن، انہیں کوں نشے کنے بچاؤ۔ اے سگریٹاں مگریٹاں، حقے مکے، نسوار بیڑے، اے خطرناک ہن۔ پچھے ودھ ویندن، وت اڳوں نشائی بݨ ویندن۔ انہیں کوں بچاؤ، چنڳے لوگیں نال تعلق قائم کرو۔ صحبت صالح ترا صالح کند، صحبت طالح ترا طالح کند۔ برے آدمی دی صحبت برا بݨیندی ہے، چنڳے آدمی دی صحبت بندے کوں چنڳا بݨیندی ہے۔ سچ ہے؟ الیندے نہیں وے؟ تو او بہترین لوگ ہن جیڑھے پاک محمد دی صحبت دے اندر آئے ہن۔ تساں حضرات بھی نیک بندے دی صحبت دے اندر آسو، تعلق رکھیسو، اٹھݨ ٻہوݨ رکھیسو، مسجد دے ماحول وچ رہسو، ٻچے کوں قرآن پاک پڑھیسو، درس دے اندر بھیجیسو، اپݨے گھر دے اندر نماز دا ماحول پیدا کریسو، انشاءاللہ اللہ دی رحمت آسی، اللہ دی برکت آسی۔ اللہ تہاݙی میری حاضری کوں منظور تے مقبول فرماوے۔ یار زندہ صحبت باقی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔